است ات، آہاں یک جہدے ءِ بنیاد ایر کت۔ آہاں منشیات ءِ پیمیں ناسوریں، آہاں زہر قاتلانی خلاف ءَ یک جد و جہدے ءِ آغاز کت۔ تو اے جد و جہد ءِ بنیاد الندور ءِ نوجواناں ایر کتگ ءَ۔ پدا آئی ءَ چہ بعد مہناز ءِ نوجوان وقتے کہ ایشی توکا سرگرم بوتاں، گڑا آئی ءَ چہ رند اے انچو پہ تچگ یا پہ جذباتی اندازے ءَ شروع کنگ نہ بوتگ۔ ایشی سرا تقریباً کم و بیش 15، 20 روچ ءَ تک ہوم ورک آئی بنائینگ بوتگ۔ علاقہ ءِ تمامیں پیر و کماش، تمامیں معتبرین، تمامیں مردم، تمامیں علاقہ ءِ مخلوق ءَ را مشورہ کنگ بوتگ، رائے گرگ بوتگ کہ اینکسیں کوہنیں وبائے، اے 30 و 40 سالی یک وبائے مئے شمئے علاقہ ءِ توکا کپتگ، آیا ما ہمے پیما وتی دستا دستے سرا ایر بکنیں، بچاریں، یا ایشی واسطہ یک تحریکی، یک موومنٹے آغاز بکنیں؟ بلے اے موومنٹ ءَ را مرچی ما اے رنگا کامیاب گوشیں۔ مرچی مارا جست کنگ بوت کہ واجہ بلیدہ ءَ زاناں زندگیں مردم نے کہ اے وڑا مخلوق بدحال ایں؟ بلے مرچی بلیدہ ءِ نوجواناں اے چیز ثابت کتگ۔ ہما واجہ و ہما مئے سنگت و ہما مئے پجاروکاں آ روچی کہ مارا اے میسج داتگ، اے شگان جتگ و اے جست کتگ، مرچی ہما واجہ، مرچی ہما سنگت، مرچی ہما واجکار مارا میسج داں اور بلیدہ ءِ نوجواناں سلوٹ پیش کاں کہ آہاں اے پیمیں جد و جہدے آغاز کتگ۔ ایشرا ما پہ بلیدہ ءِ واسطہ، بلیدہ ءِ مخلوق ءِ واسطہ کہ اے 5000 نوجواناں و ادے مخلوق ءَ دیما داتگ، اے یک سکیں بزریں زبردستیں پیشرفتے سمجھن و زانیں۔ ہر وقت سوسائٹیانی توکا، علاقہانی توکا ضرور مسئلہ مسائل باں، نزوریں مردم بی، کماشیں مردم بی، سستریں مردم بی، زانتکاریں مردم بی، باشعوریں مردم بی، بلے اے وڑیں وبا کہ علاقہانی توکا ہم یا اے وڑیں مسئلہ مسائل کہ کاہاں، گڑا علاقہ ءِ ہما سمجھداریں مردمانی، ہما زانتکاریں مردمانی اے فرض بنی کہ آ ایشانی دیما دارگ ءِ واسطہ وتی رول ءَ ضرور پلے بکناں۔ ما ہمے سرپد بیں کہ اگاں آ مردم ءِ دست رسی، آ چیزے کت کنت و نہ کن، گڑا واجہ خدا ءِ لٹی بے تواریں۔ منی تجربہ اے چیزا گوشی کہ درستاں چہ پیش، درستاں چہ زیاتر ہما مردم ایشی توکا متاثر بی کہ چیزے کت کنت و نہ کن۔ مرچی بلیدہ ءِ نوجواناں اے چیز ثابت کتگ کہ بلیدہ اور بلیدہ و زامران ہر وقت وتی مشترکہ مفاد ءِ خاطر یک جاگہ بوتگ۔ اگر من تو 20، 30 سال پیش بچاریں تو بلیدہ ہر وقت تاریخ رقم کتگ۔ ہمے رنگا مرچی بلیدہ اے ناسور ءِ خلافا، اے موت ءِ سوداگرانی خلافا، اے انسانیت ءِ قاتلانی خلافا سجہیں ٹوٹلیں بلیدہ، ٹوٹلیں زامران یک پیجا بوتا۔ مرچی تمامیں مکتبہ فکر ءِ مردم، مرچی تمامیں سیاسی پارٹیانی ورکر، مرچی تمامیں اسٹوڈنٹ، تمامیں زمیندار، تمامیں دکاندار، تمامیں مکتبہ فکر ءِ مردم، شوانگ ءَ چہ بغیر ڈاکٹر ءَ تک درا ہچ کس پشت نہ کپتا اے تحریک ءِ توکا۔ تمامیں مردم، تمامیں علاقہ ءِ مخلوق اے موومنٹ ءِ حصہ بنتا۔ اے ہما نوجوانانی جہد ءِ برکت ایں کہ چار مردم ءَ چہ شروع بوتا، مرچی ہزارانی حساب ءَ شتا۔ اور افسوس، مستریں افسوس اش انت، مستریں دکھ مارا اے بیت کہ ہمے کنوک کے آں، ہمے مردم کہ ادا زہر بہا کنگا ہاں، ادا منشیات ءِ بیوپاری کنگا ہاں، ادا زہر قاتل بہا کنگا ہاں، آ مردم چمن و چڑتو ہاں۔ آ مردم منی وتی خون ءِ تلاں، آ منی وتی وارثاں، من تو آناں وتی خیر اندیش گوشیں، من تو مرچی ہماہانی واسطہ در اتکگیں کہ بیا مئے ہمراہ بو، اے ناسوریں کار ءَ یلہ دے، اے شیطانیت ءَ یلہ دے، اے بلیدہ ءِ مخلوق ترا نوں نیلی۔ تو اے کار کتا، ہرچی وقتے کہ تو کتا ملکا آ ٹیما گوش بدے نہ بوتا، بلے مرچی سجیں بلیدہ اشی خلافا یک جاگہ بوتا، تو ہم بیا۔ بلکہ ما اے گوشیں کہ ضرور بلیدہ ءِ مخلوق ءَ وتی قد ءَ جد و جہد ضرور کتگ، بلے اے رنگیں پلیٹ فارمے کہ انوں بلیدہ ءِ مخلوق ءَ رستہ، شاید اے وڑ نہ بوتگ۔ ہر وقت ءَ میتگاں وتی قد ءَ شروع کتگ، کسانیں کسانیں بازاراں، کسانیں پیماناں شروع کنگ بوتگ، آ رنگ ءَ سوبمند نہ بوتگاں۔ بلے مرچی انشاءاللہ شکست ءَ شیطان مقدر انت۔ مرچی اے مچی ءَ، مرچی یک جاگہی ءَ، مرچی یک آوازی ءَ، مرچی یک جاگہی ءَ، مرچی ہم تواری ءَ بلیدہ زامران ءِ مخلوق ءَ ثابت کتگ کہ ترا اے کار ءَ ہچ صورت ءَ اجازت نے۔ بہتر ہمیش انت، انچو کہ واجہ استم ءَ گوشت، چرا روچ ءَ کہ تو رسوا بہ بئے، چہ رسوائی ءَ پیسر بیا، توبہ کن، تو ہرچی کتا، آ ترا یلہ داتگاں۔ انچو کہ ہمے رنگ ءَ ما واجہانی لوگاں ہم شتگیں، پرچہ بلوچی چیزی روایتاں۔ ما روایت پامال نہ کتگاں۔ مئے کوشش ہمے بوتگ چادر و چار دیواری پامال مہ بی۔ ما یک برے ہمے واجہ لوٹائینتگاں، کمیٹیاں لوٹائینتگاں، وتی علاقہ ءَ سلوئیگاں سلواں، کچگ ءَ کچگ ءَ، ہر میتگ ءِ مردماں واجہاں لوٹائینتگ پہ عزتیں طریقہ ءَ کہ واجہ اے کارے کہ تو کنگا ئے، اے مئے واسطہ قابل قبول نہ ایں، ایشی ما برداشت کت نہ کنیں، تو انوں اے کارا یلہ بدے، تئی مہربانی بی۔ آئی ءَ چہ باوجود سے چار روچ ءَ رند ما صبر کتا، علاقہ ءِ نوجوانان خون گرم بوتا، آہاں برداشت کت نہ کتا، بلے مستریناں، پیر و کماشاں کہ آہانی ہمراہ بوتگاں، آہاں تسلی داتا، واجہ صبر کنے، اے 30 سالی گند روچ ءَ ختم نہ بی، ایشی واسطہ بازیں جہدے لوٹی۔ انشاءاللہ شما اشرا کہ اسٹارٹ کتا، شما اشی گامگیج زرتا، یک روچے ضرور شما سوبمند بے۔ پدا آئی ءَ چہ رند واجہانی لوگ ءَ شتگیں باعزتیں طریقہ ءَ، صد صد مردم زرتا، آہاں عزت داتا، آہانی لوگ ءَ پترتگیں، واجہ ترا ما میڑے ءِ صورت ءَ اتکگیں تئی لوگ ءَ۔ بلوچی روایتی چیز ءَ گوشاں کہ بلوچ ءِ لوگ ءَ پترے ءَ ہونے بخشائی، ما تئی کرا اتکگیں، تئی لوگ ءَ پترتگیں، چر تو دزبندی کنیں، ترا قرآن ءِ واسطہ دئیں کہ اے کار اے سلیں تو شروع کتا، اے سلکاری ءَ یلہ دے۔ نوں تو یلہ نہ بے، تو اے مسند کہ جذباتی اندازے شروع بوتا، چار روچ ءَ چہ بعد ہر کس وتی لوگا نندی، آ وابا درا، نوں کوشک و جاڑینا بگر تا زامرانا، تمام مخلوق اشی خلافا یک جاگہ بوتا۔ نوں تو یلہ نئے واجہ، نوں تو بیا گوں ما یک جاگہ بو، اشی یلہ دے، تئی لوگ مئے لوگ ایں، تئی عزت مئے عزت ایں، تئی مات و گہار مئے مات گہاراں۔ خدائی کہ ما اشانا ہمے الفاظ استعمال کتگ کہ واجہ شمئے مات گہار، اور حقیقت ہم ہمیش ایں کہ شمئے مات گہار مئے مات گہاراں۔ ما نہ لوٹیں باندا دگہ ڈنی فورسے، غیر علاقائی مردمے شمئے مات گہارانی لوگاں چاپا بجاں، شمئے چادر و چار دیواری پامال بہ بی، ما شمئے عزت ءَ را وتی عزت زانیں۔ آئی چہ باوجود چیزے مردم باز اتک اور چیزے نیتک، مرچی جیلانی توکا بنداں۔ اور ایشی ءَ چہ علاوہ من چو کہ گوشت کہ مئے مستریں پریشانی و افسوس اش انت کہ کس ادا چہ کابل ءَ نیتکا۔ اے دراہیں نوجوان کہ مئے تباہ کتگاں، مئے وتی براتاں کتگاں۔ یک انسانے اگر کسے زوال کاں، آ انسانیت ءِ قاتل ایں۔ اے انسانیت ءِ قاتل ایں۔ اے انسانیت ءِ قاتل ایں۔ مرچی تو میناز ءِ وڑیں جاگہ یا بچار، اودا صدانی حساب ہاں۔ اگر تو بلیدہ زامران ءَ بچارے، ایشاں ہزاراں مردم ءِ قتل کتگ۔ نوں آیا ما شما آئی علاقہ ءِ مردم انچو کہ 20 30 سال ءَ ایشاں چارتا، ہمے ڈول ءَ ایشاں چاریں، یا ہمے وڑا کہ یک مشت بوتگیں، یک توار بوتگیں، یک جاہ بوتگیں، اتحاد بوتگیں، ایشانی خلاف ءَ درکائیں؟ منی خیال ءَ شمئے جواب ءَ من وت دئیں کہ شما تمامی چیز ءِ واسطہ تیار ات، شما تمام ہر قربانی ءِ واسطہ تیار ات۔ منی خیال ءَ دنیا ءِ توکا تاریخ اے چیز ءَ ہم گوشی کہ بغیر قربانی ءَ ہچ چیز حاصل کنگ نہ بیت۔ تو ایشی واسطہ مارا ہمے امید انت چہ علاقہ ءِ مردماں، چہ علاقہ ءِ مخلوق ءَ کہ آ ہر نمونے قربانی دیاں۔ قربانی ءِ مقصد صرف وتی کوشارینگ نہ انت۔ مرچی اگہ چالندور ءَ مردم یتکا یا مرچی چہ کوشکا یک واجہ یتکا، آئی ہم یک قربانی داتا۔ باندا اگہ دگہ ریلی درکے، دگہ اگر ادا انتظامیہ ءِ تاوان گون نہ بو، باندا کہ استیں یک ادا احتجاجی اگر ریکارڈ کنگ ءِ واسطہ تربت و دگہ جاگہ ءَ روگ لوٹے، تو آ علاقہ ءِ مردم بایدیں ہمے رنگا کہ مرچی اتکگ انت تو اے مچی ءَ را کامیاب کتگ، باید انت درست بیاہاں، یک جاگہ بہ باں، تپاک بہ باں، وتی جہد ءَ دیما بہ براں اور ثابت بہ کناں کہ بلیدہ وتی مشترکہ مفاد ءِ خاطرا، بلیدہ و زامران وتی مشترکہ دشمن ءِ خاطرا ہر وقت ءَ یک بوتگ اور ہنگت ءَ کہ یک بی۔ ایشی واسطہ مارا شمارا ہر چیز وقت بہ لگ بی۔ اے انچو کہ من گوشت کہ 30 سالے، 40 سالے گندے 10 روچ ءَ ختم نہ بی، بلکہ ایشی واسطہ مارا شمارا سال لگتاں، دمبرگ نیشت توکا۔ نوجوانانی سرا ہمارا اسپیشلی یقین ہے، ہمینچو انرجیٹک آں کہ اگر 30 سال بہ لگی، 40 سال بہ لگی، یا پیر بہ بن، بلے دم نہ براں۔ اے نوجوانانی دو ماہ انت کہ من گوں اشاں ہور بوتگوں اور یقین ءَ گوں گوشگا ہوں، اے گپ ءَ من پہ تعریف دیم ءَ نہ گوشگا ہوں کہ اے رنگیں با اخلاقیں، با شعوریں، سرپدیں، انرجیٹکیں نوجوان ترا باقی علاقہاں کم گندگ ءَ ملی۔ اے علاقہانی تعریف ترے من نہ کنگا ہوں۔ مئے یک واجہ سنگتے چہ لاہور و اسلام آباد انکہ گوادر ءَ، آ واپس کراچی ءَ کہ، گڑا آئی الفاظ ہمیشاں کہ من اے علاقہ ءِ پیمیں نائسیں مردم، سوبریں مردم، مہمان نوازیں مردم، تپاکیں مردم پاکستان ءِ ہچ کنڈا نہ دیستا۔ گپ واجہاں اے مستانی سرا باز جتگ ات۔ بس ہمینچو شمارا آخرا گوشیں کہ اللہ پاک ءَ ہم انسان کہ جوڑ کتگ، آئی ہم بنیادی مقصد برائی ءَ را دارگ و شری ءَ را پھیلائینگ انت۔ ما شما باید شری ءِ پھیلائینوک ببیں اور برائی ءِ دارگ ءِ واسطہ انچو کہ ما شما جد و جہد کتا، ہمے رنگا وتی جد و جہد ءَ جاری بکنیں۔ اور یک رندے پدا ما شمارا یک کسانیں مثالے وتی علاقہانی دئیں۔ آ اے ڈولا کہ بلیدہ و زامران ءَ را ما ہر وقت گوشتا کہ انچو کہ یک پتی ءِ دو چک باں، آہانی مختلفیں ناماں، اے ہما رنگ ءَ دو براتاں۔ ایشانی رشتہ یک دگر ہمینچو منسلکاں کہ ناخن و گوشت چون یک رشتہ و یک جاگہی۔ تو بلیدہ و زامران ءِ مخلوق ءَ گوں منی مؤدبانہ ریکویسٹ ایں، چاہاں چہ مئے ہمے امیت ایں، چاہاں چہ مئے ہمے لوٹ و واہگ ایں کہ بیائیت یک جاگہ بیں، وتی آؤکیں نسل ءَ چہ تباہی ءَ رکینیں۔ باز منتوار واجہاں۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔